مدینہ کی یارا یارا اوسا دعاہی سکی یارا یارا اوسا دلتا مسکن خلی مدفن دا نبی دلتا حیستا خلی چمن دا نبی دلتا سجد کی یارا یارا اوسا فمدینہ کی یارا یارا اوسا داد عزت او احترام کور دے داد درود او دو سلام کور دے فدی مزکی یارا یارا اوسا فمدینہ کی یارا یارا اوسا دلتا یاران محمد عربی شتا عاشقان دا محمد عربی حتی ذکر کی یارا یارا اوسا فمدینہ کی یارا یارا اوسا دلتا جمال دا محمد عربی دلتا دی آل دا محمد عربی دی سفینہ کی یارا یارا اوسا فمدینہ کی یارا یارا اوسا زحمت دی خوشحال یما زئی خبر دہر کمال یما فدین شکی یارا یارا اوسا فمدینہ کی یارا یارا اوسا گرانو او خوگو اوریدونکو دا خپل او مزیدار نعت په आवाज د حذیفه ماشوم تاسو اوریدو چې ریکارډ شو په حذیفه اسلامی سټوډیو کامران مارکیټ نویډا مردان کې محترمو دا بتا زتا په حذیفه اسلامی سټوډیو اینڈ اسلامی ډیټا مرکز کامران مارکیټ نویډا مردان کې د محمد جواد سره هر سات ملاویږي درابطه نمبر یاد ساته 0302 8336 727